أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه وبعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. اللهم إنا نستهديك لأرشد أمرنا وزدنا علما ينفعنا. وبعد. ئەمدى ھازىر كەلگەن دەرسىمىز بولسا، العلامة الفقيه المحقق المرجح أبو الحسين أحمد بن محمد القدوري رحمه الله يازغان مۇختەسەر ئەل قۇدۇرى ناملىق بۇ كىتابىمىزنىڭ، كىتابۇ ئەش-شەرىكە، شېرىكچىلىك كىتابىنىڭ، شەرىكەتۇ ئەس-سانائىئ دېگەن يەرگە كەلدۇق. بىز بۇ شېرىكچىلىكنى ئاۋۋالقى دەرسىمىزدە ئىككىگە بۆلگەن ئىدۇق. بىرى شەرىكەتۇ ئەملاك، يەنە بىرى شەرىكە ئەل ئۇقۇد. يەنى شەرىكەتۇ ئەملاك دېگەن مال-مۈلۈك شېرىكچىلىكى، يەنە بىرىچۇ سودا سېتىق، تىجارەت شېرىكچىلىكى. شېرىكچىلىك ئىككى خىل بولىدۇ. بىرى بىر مالغا شېرىك بولۇش، يا ئۇنى مىراس ئېلىش ئاتا-ئانىسىدىن بىللە، ياكى بىر مالنى بىر يەردىن ئېلىش، بۇ مالغا شېرىك. پەقەت مالغا شېرىك. تىجارەت مەقسەت يوق. ياكى بولمايدۇ، يەنە بىر خىلىچۇ تىجارەت ئۇقۇد، يەنى بۇ تىجارەت قىلىش. بۇ پۇل چىقىرىدۇ، بۇ پۇل چىقىرىدۇ، شۇنداق تىجارەت قىلىدۇ. شېرىكچىلىك چوڭ جەھەتتىن ئىككى خىل بولىدۇ. ئۇنىڭكى پەرقلىرىنى سۆزلەپ ئۆتتۇق. ئەمدى بىز شىركەت ئۇقۇدنى تۆت خىلغا بۆلگەن ئىدۇق. بىرى، شىركە مۇفاۋەزە، يەنى تەڭمۇتەڭ شېرىكچىلىك. يەنە بىرى شەرىكەتۇ ئىنان. ئەمدى بۇنىڭكى ئۈچىنچىسى شەرىكە ئەس-سانائىئ، تۆتىنچىسى شەرىكەتۇل ۋۇجۇھ دەپ تۆت خىلغا بۆلگەن ئىدۇق. شەرىكە مۇفاۋەزە دېگەندە يەنى تەڭمۇتەڭ شېرىكچىلىك، يەنى 50-50 دەپ قويىمىز. 50دە 50. ماۋۇ 100 مىڭ چىقىرىدۇ، ماۋۇ 100 مىڭ چىقىرىدۇ. ھەممە نەرسە ئورتاق. پەقەت خوتۇنىغا ئاپىرىدىغان، ئۆيگە ئاپىرىدىغان نەرسىگە ئايرىم. مانىڭ ئۆيى ئايرىم، مانىڭ ئۆيى ئايرىم. ئۇنداق ھەممە نەرسە بىر. بۇ يەنى 50دە 50 شېرىكچىلىك دېدۇق. بۇنىڭ ھۆكۈملىرىنى بايان قىلدۇق. ئۇنىڭدىن كېيىن، شىركە ئەل ئىناننى سۆزلىدۇق. شىركە ئانان، ئىنان ئىككى خىل ئىبارە جائىز. بۇ يەنى تەڭسىز شېرىكچىلىك. يەنى بىرسى 30%، بىرسى 70%. قانداق بولسا بولىدۇ. ئېگىز پەس بولسىمۇ بولىدىغان. بۇنىڭ ھۆكۈملىرىنى بايان قىلدۇق. ئەمدى، بۈگۈنكى دەرسىمىزدە بولسا، شەرىكەتۇس سانائىئ بىلەن شەرىكەتۇل ۋۇجۇھنى بايان قىلىمىز. يەنى شەرىكەتۇس سانائىئ دېگەن قانداق شېرىكچىلىك؟ يەنى سودا سانائەت، ھۈنەر كەسىپ شېرىكچىلىكى. ھۈنەر كەسىپ شېرىكچىلىكى. مەسىلەن، بۇنىڭدا ئىككى ھۈنەرۋەن، مەسىلەن، ئىككى تىككۈچى، ئىككى بوياقچى، ئىككى ساتىراچ، ئىككى قۇرۇلۇشچى، بەننا، بىناكار دېگەندەك ئىككى ھۈنەرۋەن شېرىكلىشىدۇ، لاپ پۇتلىشىپ شېرىكلىشىدۇ. شېرىكلىشىپ، مۇشۇ ئىككىيلەن كەلگەن پۇلنى تەڭ ئېلىشىدۇ. مۇشۇ شېرىكچىلىكنى شىركەت سانائىئ دەپ ئاتايمىز. شىركەت ۋۇجۇھ دېگىنىمىز، يەنى، ئىككى ئادەم، ئىككىلىسى يۈزلۈك، يۈز ئابرۇيلۇق ئادەم. لېكىن پۇل چىقارمايدۇ. بۇمۇ پۇل چىقارمايدۇ، ئۇمۇ پۇل چىقارمايدۇ. لېكىن ئۇمۇ ئۆزىنىڭ يۈز ئابرۇيىنى ئىشلىتىپ مال ئالىدۇ. بۇمۇ ئۆزىنىڭ يۈز ئابرۇيىنى ئىشلىتىپ نېسىگە مال ئالىدۇ، نېسىگە مال ئالىدۇ. شۇنىڭ بىلەن شۇنىڭ تىجارەت قىلىدۇ، بۇنىڭدىن چىققان پايدىنى شەرتلەشكەن بويىچە يا تەڭگە تەڭ ئالىدۇ، يا ئۈچتىن بىر يا ئۈچتىن ئىككى مۇنداق قىسىمدا ئالىدۇ. بۇ شىركەتۇل ۋۇجۇھ دەپ ئاتىلىدۇ. خوش، ئەمدى دەرسكە كىرىپ كېتەيلى. مۇسەننىپ رەھىمەھۇللا دەيدۇكى، وأما شركة الصنائع، شركة الصنائع بولۇش كېرەك بۇ. ئۇ دەپ يېزىپ قاپتۇ. وأما شركة الصنائع، ئەمدى شەرىكە سانائىئ، يەنى ھۈنەر كەسىپ شېرىكچىلىكى دېگەن، فالخياطان دېگەن ئىككى سەيپۇڭ، يەنى ئىككى دانە تىككۈچى. سىز نېمە دەيدۇ؟ خەييات دېگەندە تىككۈچى دەمدۇ؟ ئىككى دانە تىككۈچى. والصباغان ۋە ئىككى دانە بوياقچى، بويايدىغان. يشتركان على أن يتقبلا الأعمال. بۇ ئىككىيلەن، ئەمەللەرنى، يەنى ئىشلارنى كېلىدىغان ئىشلارنى قوبۇل قىلىشقا شېرىكلىشىدۇ. يەنى ئاۋۇ ئىش كەلسىمۇ قوبۇل قىلىدۇ، ماۋۇ ئىش كەلسىمۇ قوبۇل قىلىدۇ. لېكىن بۇ قوبۇل قىلغان ئىش، ويكون الكسب بينهما دېگەن گەپ، يەنى كەسىپ دېگەن گەپ، الأجرة الحاصلة من العمل. يەنى شۇ ئىشتىن قولغا كەلگەن نېمە؟ پايدا، پۇل، ئىش ھەققى دېسەك بولىدۇ. ئەمدى بىزدە نېمە؟ تۈركچىدە قازانچ دەيدۇ. بىزدە تاپاۋەت دەپ قويىمىز، تاپاۋەت. يەنى، ياكى ئىش ھەققى بولامدۇ، ياكى ئاشقا، ئاشۇنىڭكى قولىدىن كەلگەن نەرسىنىڭ ھەممىسى كەلگەن پۇلنى كەسىپ دەپ قويدى. يەنى كەسىپ دېگەن ئەسلى، كەسىپ دېگەن ئەسلى نېمە؟ ئىش، ئەمەل. لېكىن بۇ يەردە مەجاز. يەنى شۇ ئىشتىن كەلگەن نېمە؟ ئىشتىن كەلگەن پۇل دېمەكچى. تاپاۋەت دېسەڭلار بولىدۇ، ئەڭ ياخشىسى. ويكون الكسب بينهما. يەنى تاپاۋەت مۇشۇ ئىككىيلەننىڭ ئوتتۇرىسىدا بولىدۇ. ئىككى شېرىكنىڭ ئوتتۇرىدا بولىدۇ. دېمەك، ئىككىلىسى قوبۇل، ئانىڭ ئىش كەلسىمۇ قوبۇل قىلىدۇ، مانىڭ ئىش كەلسىمۇ قوبۇل قىلىدۇ. ئۇنىڭ كەينىدىن ئىككىسى ئىشنى بىللە قىلىدۇ، تاپقان پۇلنىمۇ بىللە ئالىدۇ. فيجوز ذلك. مانا مۇشۇ تىجارەت، مۇشۇ شېرىكچىلىك جائىز بولىدۇ. وما يتقبله كل واحد منهما من العمل. يەنى ئەمدى مۇشۇ ئىككى شېرىكتىن ھەر بىرى قوبۇل قىلىدىغان ئەمەل يلزمه ويلزم شريكه دېگەن، قوبۇل قىلغان ئادەمگىمۇ لازىم بولىدۇ، ئۇنىڭ شېرىكىگىمۇ لازىم بولىدۇ دېگەن گەپ. مەسىلەن، بىمىرزا بىلەن ئۇلانبەگ ئىككىسى شېرىكلىشىپتۇ. ئىككىسى تىككۈچى ئىكەن دەيلى. بىمىرزا كۆينەكتە رەختنى مېنى ئەپ قويۇپتۇ، تىكىدىغان رەخت كىيىمنى مېنى ئەپتۇ، ئالغان بولسا، ئۇلانبەگ ئوپاپ، مەن ئالمىدىم ئۇنى، سىزگە بىمىرزا تىكسۇن دېيەلمەيدۇ. بۇنى بىمىرزىنىڭ گەدىنىگە تىكىش ۋاجىپ، ئۇلانبەگنىڭ گەدىنىگىمۇ تىكىش ۋاجىپ. يەنى ئىككىسىنىڭ ۋاقتى بولسا ئىككىسى بىللە تىكىدۇ. قايسى ئۇدۇلغا، ئەگەر بىمىرزا بەگ رەختنى ئەپ قويۇپ، بۇنىڭ ئىشى چىقىپ باشقا يەرگە كېتىپ قالسا زۆرۈرىيەت بىلەن، بۇنى تىكىش كىمنىڭ مەجبۇرىيىتى بولىدۇ؟ ئۇلانبەگنىڭ مەجبۇرىيىتى بولىدۇ. چۈنكى بۇلار پايدىنى تەڭ ئالىدۇ. تاپاۋەتنى ئىككىسى تەڭ ئالىدۇ. ئەگەر بىمىرزا بەگ، مەسىلەن، بىمىرزا بەگ بۇنى ئېلىپ، رەختنى ئېلىپ، بىمىرزا بەگگە تىكىپ، بىمىرزا بەگ بەرگەن تەقدىردىمۇ پۇلنى تاپاۋەتنى تەڭ ئالىدۇ. مەن ئالدىم ئۇنى، مەن ئالدىم، مەن تىكتىم، پۇلنى مەن ئالىمەن دېيەلمەيدۇ. ئوخشاش ئالىدۇ. فإن عمل أحدهما دون الآخر فالكسب بينهما نصفان. يەنى ئەگەر بۇ ئىككىسىنىڭ بىرى يەنە بىرىسىز ئەمەل قىلسا دېگەن گەپ، بىرسى ئىشلەپ، يەنە بىرسى ئىشلىمىسىمۇ، يەنە بىرسى ئىشلىسىمۇ، فالكسب دېگەن گەپ، بۇ ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدىكى تاپاۋەت نىسفان دېگەن ئوتتۇرىدىن ئىككىگە بۆلۈنىدۇ، تەڭمۇ تەڭ بولىدۇ دەيدۇ. خوش. ئەمدى كەلگىنىمىز بولسا شەرىكەتۇل ۋۇجۇھ، يەنى يۈز ئابرۇي شېرىكچىلىكى. وأما شركة الوجوه، يۈز ئابرۇي شېرىكچىلىكى دېگەن، فالرجلان يشتركان ولا مال لهما. يەنى ئىككى ئادەم شېرىكلىشىدۇ. ھالبۇكى بۇ ئىككى ئادەمنىڭ مېلى يوق. ئۇنىڭمۇ مېلى يوق، بۇنىڭمۇ مېلى يوق. ئۇنىڭمۇ پۇلى يوق، بۇنىڭمۇ پۇلى يوق. لېكىن نېمىگە شېرىكلىشىدۇ دېسە، على أن يشتريا بوجوههما ويبيعا. يەنى ئاشۇ ئىككىسىنىڭ يۈز ئابرۇيىغا تايىنىپ مال سېتىۋېلىشقا ۋە يۈز ئابرۇيىغا تايىنىپ مالنى سېتىشقا. شۇنىڭغا شېرىكلىشىدۇ. ئەمما جەمئىيىتىمىزدە ئانداق ئادەملەر بار. يەنى بەزى ئادەملەر ئىشەنچلىك، مەسىلەن، يا ئەھلى ئىلمى بولىدۇ، ياكى ناھايىتى مۇنداق تەقۋادارلىق بىلەن، ياكى ئىشەنچ بىلەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەرلىك قىلىشتىن بۇرۇنمۇ نېمە دەپ نامى بار ئىدى؟ مۇھەممەد ئەمىن. مۇھەممەدۇن ئەمىن دەپ نېمىسى بار ئىدى. لەقىبى بار ئىدى. يەنى مۇھەممەد، ئىشەنچلىك مۇھەممەد دەپ. ھەتتا پەيغەمبەرلىك قىلىشتىن بۇرۇن. يەنى ئەمەلىيەتتە شۇنداق ئادەملەر بولىدۇ، ئىشەنچلىك، ۋەدىسىدە تۇرىدىغان ئانداق ئادەملەرگە باشقىلارغا نېسى بەرمەيدىغان ماللارنى تىجارەتچىلەر نېسى بېرىدۇ، سىناپ باققان بولسا. مۇشۇنداق ئادەملەر بولسا، مەسىلەن. فتصح الشركة على هذا دېگەن مۇشۇنىڭغا شېرىكلىشىش، مۇشۇنداق شەرت بىلەن، يەنى يۈز ئابرۇي بىلەن سېتىۋېلىپ، يۈز ئابرۇي بىلەن سېتىشقا، مۇشۇ شەرتكە شېرىكلىشىش نېمە؟ دۇرۇس بولىدۇ، توغرا بولىدۇ. وكل واحد منهما وكيل الآخر فيما يشتريه. ئەمدى مۇشۇ ئىككى شېرىكنىڭ ھەر بىرى يەنە بىرىنىڭ ۋەكىلى بولىدۇ. فيما يشتريه دېگەن سېتىۋالىدىغان نەرسىسىدە، سېتىۋالىدىغان مال، نېمە سېتىۋالماقچى بولسا، شۇ نەرسىدە ھەر بىر شېرىك يەنە بىرىنىڭ ۋەكىلى بولىدۇ. يەنى ماۋۇ مانىڭغا ۋاكالىتەن بىر نەرسە سېتىۋالالايدۇ، ماۋۇ مانىڭغا ۋاكالىتەن بىر نەرسە سېتىۋالالايدۇ. ئىككىلىسى بىر-بىرىگە ۋەكىل بولىدۇ. فإن شرطا أن يكون المشترى بينهما نصفين. ئەمدى ئەگەر بۇ ئىككىيلەن، مۇشتەرا دېگەن گەپ سېتىۋېلىنغان مال، بۇ ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا سېتىۋېلىنغان مال، بۇ ئىككىسىنىڭ ئارىسىدا تەڭمۇ تەڭ بولۇشىنى شەرت ئەتكەن بولسا، يەنى ئىككىلىسى يۈز ئابرۇي بىلەن مال، خوي كۆپ سېتىۋالسۇن، خوي ئاز سېتىۋالسۇن، بىمىرزا بەگ كۆپ سېتىۋالسۇن، ئۇلان بەگ ئاز سېتىۋالسۇن، سېتىۋالغان مال ئىككىسىنىڭكى ئورتاق مۈلكى بولىدىغانغا شېرىكلەشكەن بولسا، مەسىلەن، بىمىرزا بەگ 100 مىڭ رىياللىق مال سېتىۋاپتۇ، يۈزىنى ئىشلىتىپ، يۈز ئابرۇيىنى ئىشلىتىپ. ئۇلان بەگنىڭ يۈز ئابرۇيى سەل كىچىكرەككەن. بۇ 50 مىڭ رىياللىق مال سېتىۋالغان بولسا، دەسلەپ شەرت ئەتكەندە نېمە دەپ شەرت ئەتكەن بولسا، مەسىلەن، بىز ئالغان مېلىمىز تەڭمۇ تەڭ. ئالغان مېلىمىز تەڭمۇ تەڭ دېگەننى شەرت ئېتىۋالغان بولسا، قانداق بولىدۇ؟ فالربح كذلك. پايدىمۇ شۇنىڭغا ئوخشاش بولىدۇ. دېمەك، بىزدە بىر قائىدە بار. الربح تابع للملك. چۈشەندىڭلارمۇ؟ الربح تابع للملك. ما قائىدىنى كاللاڭدا تۇتۇۋالىڭلار. يەنى پايدا، قازانچ نېمىگە تەۋە؟ مۈلۈك، ئىگىدارچىلىققا تەۋە. بىر ئادەمنىڭ مال-مۈلكى قانچىلىك بولسا، پايدىمۇ شۇنىڭغا چۈشلۈك بولىدۇ. ئەسلى قائىدە. پەقەت شەرت ئېتىشىۋالمىغان تەقدىردە، قەيت قىلىشمىغان تەقدىردە پايدا نېمىگە ئەگىشىدۇ؟ ئانىسىغا. يەنى ئەسلى مۈلۈك، مال-مۈلۈككە، پۇل دەسمىگە ئەگىشىدۇ. دەسمى قانچىلىك بولسا، پايدا شۇنىڭ پىرسەنتى بويىچە بولىدۇ. بۇ ئەسلى قائىدە. ئىللاكى پەقەتلا شېرىكلەشكەندە بېشىدا، ئېگىز-پەس شېرىكلەشكەن بولسا، رازى بولۇشقان بولسا، بۇ باشقا. فالربح كذلك. يەنى بۇلار دەسلەپ شەرتلەشكەندە ئىككىسىنى سېتىۋالغان مېلى تەڭمۇ تەڭ بولىدۇ، شەرتلەشكەن بولسا، پايدىمۇ تەڭمۇ تەڭ بولىدۇ. ولا يجوز أن يتفاضلا فيه. بۇنىڭدا ئېگىز-پەس بولۇشى، يەنى بىرى، مەسىلەن، بىمىرزا بەگ بىلەن ئۇلان بەگ ئىككىيلەن دەسلەپتە مال ئالغاندا، ئالغان مېلىمىز تەڭمۇ تەڭ. ھەرقانچە بىمىرزا بەگ 100 مىڭلىق مال ئالسىمۇ، ئۇلان بەگ 50 مىڭلىق مال ئالغان تەقدىردىمۇ ئىككىمىزنىڭكى تەڭ مۈلكىمىز بولىدۇ. يەنى 150 مىڭ، 75 مىڭ، 75 مىڭدىن بولىدۇ دېيىشكەن بولسا، پايدا ئاپتوماتىك ھالدا تەڭمۇ تەڭ چىقىدۇ. ئەگەر بۇ مالدىن 20 مىڭ پايدا چىققان بولسا، 10 مىڭدىن ئالىدۇ پايدىنى. مانا بىمىرزا بەگ، ياق، مەن 100 مىڭلىق مال ئالدىم، مەن 15 مىڭنى ئالىمەن. ئۇلان بەگ 50 مىڭلىق مال ئالدى، ئۇ 5 مىڭنى ئالىدۇ دېيەلمەيدۇ. ئۇنىڭدا دەسلەپ شەرتلەشكەن بويىچە تەڭمۇ تەڭ ئالىدۇ. وإن شرطا، ناۋادا بۇلار أن يكون المشترى بينهما أثلاثا. يەنى بۇ سېتىۋېلىنغان مال بۇ ئىككىنىڭ ئوتتۇرىسىدا ئەسلاس، ئۈچ ھەسسىگە بۆلۈنۈپ، ئەسلاس دېگەن گەپ، مەسىلەن، سۇلۇس، ئۈچتىن بىرى ئۇلان بەگنىڭ، ئۈچتىن ئىككىسى سۇلۇسەي، ئۈچتىن ئىككىسى بىمىرزىنىڭ دەپ دەسلەپتە مۇنداق شەرتلەشكەن بولسا، مەن سېتىۋالغان مالنىڭكى ئۈچتىن ئىككى قىسمى مېنىڭ بولىدۇ، ئۈچتىن بىرى سىزنىڭ بولىدۇ دەپ شەرتلەشكەن بولسا، ياكى ئەكسىچە، ئۈچتىن ئىككىسى سىزنىڭ، ئۈچتىن بىرسى مېنىڭ دەپ شەرتلەشكەن بولسا، شۇ چاغدا فالربح كذلك، پايدا يەنە شۇنداق بولىدۇ. يەنى شۇ شەرت بويىچە بولىدۇ. ئۇ چاغدا ئۈچتىن ئىككىسىنى بىمىرزا ئالىدۇ، ئۈچتىن بىر پايدىنى كىم ئالىدۇ؟ ئۇلان بەگ ئالىدۇ. چۈشەندىڭلارمۇ؟ دېمەك، ئاشۇ قائىدىگە چۈشەمدىكەن، الربح تابع للملك دېگەن قائىدە. خوش. ھە، ئەمدى بۇ مەسىلە بولسا، الشركة في الاحتطاب والاصطياد، يەنى ئوتان تېرىش، ئوتان يىغىش ۋە ئوۋ ئوۋلاشتىكى شېرىكچىلىك دەيدۇ. ئەمدى بۇ يەردە بىزگە بىر قائىدىنى بەرمەكچى ھازىر مۇسەننىپ. يەنى مۇباھ ئىشلاردا، يەنى ئىگىسى يوق. مەسىلەن، كىم ئالسا بولىدىغان، كىم تۇتسا بولىدىغان مۇباھ ئىشلاردا شېرىكچىلىك جائىز بولامدۇ، بولمامدۇ؟ دەۋاتىدۇ، ھە؟ ولا تجوز الشركة في الاحتطاب. ئوتان تېرىش، ئوتان يىغىش. والاحتشاش دېگەن ئوت-چۆپلەرنى ئېلىش، مەسىلەن، ئوت-چۆپلەرنى. ئىھتىشاش دېگەن گەپ، مەسىلەن، ھايۋاناتلارغا، ئات، قوي، كالا دېگەندەك ھايۋاناتلارغا يايلاقلاردىن، تاغلاردىن ئوت يىغىش، مەسىلەن. ئوت، يەم-خەشەكلەرنى يىغىش. ئوت يىغىش. والاصطياد دېگەن ئوۋ ئوۋلاش دېگەندەك ئىشلاردا شېرىكچىلىك جائىز بولمايدۇ. نېمە دەۋاتىدۇ؟ يەنى مۇباھ ئىشلاردا. ھەممە كىشىنىڭ، ئومۇمنىڭ نەرسىسى. كىم قىلسا بولىدىغان. مەسىلەن، مەن كۆلچەككە، دېڭىزغا بېرىپ بېلىق تۇتسام، بۇ كىم بېلىق تۇتسا بولىدۇ. تاغقا چىقىپ ئوت ئالسام، كىم ئوت ئالسا بولىدۇ. ئوتان يىغسام، ئوتۇن يىغسام، مەسىلەن، كىم ئوتۇن يىغسا بولىدۇ، بىر كىمنىڭ ھەققى ئەمەس، مەسىلەن. مۇشۇنداق ئىشلاردا بىر ئادەم، ئىككى ئادەم شېرىكلەشكەن بولسا، جائىز بولامدۇ دېسە، جائىز بولمايدۇ. شېرىكلەشكەن بولسىمۇ، جائىز بولمايدۇ. ئاندىن بۇنى كىم ئوۋ ئوۋلىغان بولسا، كىم ئوتان ياققان بولسا، ئۆزىنىڭكى. ئىككى ئادەم بېلىق تۇتقىلى چىققان بولسا، مەسىلەن، بېلىق تۇتقىلى چىقىپ، ئىككىسى، بىرسى بىر دانە بېلىق تۇتۇپتۇ، بىرسى 10 بېلىق تۇتقان بولسا، ئانىڭغا، «بىز بىر شېرىك بولۇپ چىققان» دەپ دېيەلمەيدۇ. بىر بېلىق تۇتقىنى بىر بېلىقنى ئالىدۇ، 10 بېلىق تۇتقىنى 10 بېلىقنى ئالىدۇ. بۇ رىزىقنىڭ ئىشى، ئامال يوق ئەمدى بۇنىڭغا. چۈنكى بۇ مۇباھ ئىش. شۇنىڭ ئۆزىنىڭ ھەققىدە ئاللا تائالا بەرگەن رىزقىنى. ولا تجوز الشركة في الاحتطاب والاحتشاش والاصطياد وما اصطاده كل واحد منهما. بۇ ئىككى شېرىكنىڭ ئىچىدىن ھەر بىرىنىڭ ئوۋ ئوۋلىغان ئوۋى، ئوۋ دېگەننى بىلىسىزغۇ؟ ئوۋ دېگەننى. أو احتطبه، ياكى ئىككىسىنىڭكى تەگەن، يا جەملىگەن ئوتۇنى، فهو له دون صاحبه دېگەن گەپ. ئاشۇ تەگەن ئوتۇنى ياكى ئوۋلىغان ئوۋى، ئاشۇ ئوۋلىغان ئادەمنىڭ ياكى ئوتاننى ياققان ئادەمنىڭ بولىدۇ. يەنە بىرىنىڭ ئەمەس. دون صاحبه. بۇندا شېرىكچىلىك جائىز بولمايدۇ. وإذا اشتركا ولأحدهما بغل. ئەمدى بىر ئادەم شېرىكلىشىپتۇ، ئىككى ئادەم شېرىكلىشىپتۇ. ولأحدهما بغل. بۇ ئىككىسىنىڭ بىرىنىڭ قېچىرى باركەن، قېچىر. ئەمدى بۇ ئىككىيلەننىڭكى بىرىنىڭ قېچىرى باركەن. وللآخر راوية. يەنە بىرىنىڭكى سۇ توشۇيدىغان تاغارى باركەن. يەنە بىرىنىڭ سۇ توشۇيدىغان تۇلۇم دەپ قويىمىز بىز، تۇلۇم. يەنى مۇنداق، قەدىمكى زاماندا سۇ تېرىدىن ياسىلىدىغان، ئىچىگە سۇ ئېلىپ توشۇيدىغان قاچا دېسەك بولىدۇ، ۋىئا، يەنى ئىنا دېگەن بىر تۇلۇم دېگەن بىر خالتا، چوڭ خالتا ئەمدى. بۇ ئىككىسىنىڭكى سۇ توشۇيدىغان، سۇ ئۇسىدىغان، سۇ ئېلىپ ئۇسۇپ سۇ توشۇيدىغان تۇلۇمى باركەن. والكسب بينهما. مەندە بەينەھا دەپ يېزىپ قاپتۇ، خاتا كەلمىدى. بەينەھۇما. كەسىپ، يەنى تاپاۋەت بۇ ئىككىسىنىڭ ئارىسىدا. والكسب بينهما دېگەن بۇ تاپقان تاپاۋەت مۇشۇ ئىككىسىنىڭ ئارىسىدا بولۇشىدىغانغا شېرىكلەشكەن بولسا، لم تصح الشركة. بۇ شېرىكچىلىك دۇرۇس بولمايدۇ. نېمىشقا؟ چۈنكى سۇ دېگەن ھەممەيلەننىڭ ھەققى، مۇباھ. سۇ دېگەننى ھەممە ئادەم ئىچسە بولىدۇ. ھەممە ئادەم ئىچسە بولىدۇ. ئەمدى بۇ يەردە مۇباھ بولغان بىر نەرسىنى بىرسى قېچىر چىقىرىپ، بىرسى ئۇسىدىغان، مەسىلەن، قاچا چىقىرىپ، تۇڭ دېگەندەك نەرسىنى چىقارغان بولسىمۇ، لېكىن ئاشۇ سۇنىڭ ئۆزى نېمە بولغانلىقى ئۈچۈن، مۇباھ نەرسە بولغانلىقى ئۈچۈن بۇنىڭدا ئۇنىڭغا ۋاكالەت كەتمەيدۇ، ئۇنىڭغا شېرىكچىلىك ئاقمايدۇ. ئەمدى ئۇنداق قانداق قىلىدۇ دېسە، والكسب كله للذي استقى الماء. يەنى تاپقان تاپاۋەت ھەممىسى سۇنى ئۇسقان ئادەمنىڭ بولىدۇ. سۇنى ئۇسقان ئادەمنىڭ بولىدۇ. وعليه أجر مثل الراوية إن كان صاحب البغل، وإن كان صاحب الراوية فعليه أجر مثل البغل. دەۋاتىدۇ. ئەگەر سۇنى ئۇسقان ئادەم، يەنى نېمە، المستقي، سۇ ئۇسقان ئادەم قېچىرنىڭ ئىگىسى بولسا، قېچىرنىڭ ئىگىسى بولسا، راۋىيەنىڭ ئىگىسىگە، ھېلىقى سۇ تۇلۇم دەپ قويۇڭ، تۇلۇمنىڭ ئىگىسىگە شۇنىڭكى ئەجرى مىسلىنى بېرىدۇ. ئەجرى مىسلى دېگەن گەپ، يەنى ئاشۇنداق سۇ تۇلۇمىنى بازاردا قانچە پۇلغا ئىجارىگە بەرسە بىر كۈنلۈكىنى، شۇ ئىجارىسىنى بېرىدۇ. ھە، ئىجارىسىنى ھەققىنى ئېلىڭلار دەپ بېرىدۇ. ئەگەر بۇ سۇنى ئۇسقان ئادەم كىم بولماي، قېچىرنىڭ ئىگىسى بولماي، تۇلۇمنىڭ ئىگىسى بولۇپ قالسا، قېچىرنىڭ ئىگىسىگە شۇ قېچىرنىڭكى ئەجرى مىسلىنى بېرىدۇ. يەنى شۇنداق قېچىرنى بىر كۈنلۈكىنى قانچە پۇلغا ئىجارىگە ئالسا، نورمالدا كىشىلەر شۇنىڭ ئىجارىسىنى بېرىدۇ. بۇ خاپىلىقنى مۇداھەل قىلىدىغان گەپ. ئەمما شېرىكچىلىك ئوتتۇرىدىن، تاپاۋەت ئوتتۇرىدىن ئىككىگە بۆلەنمەيدۇ. مۇشۇ ئىنتايىن مۇھىم مەسىلە. بىزدە مۇشۇ يەردە كۆپ چىقىدىغان بېلىق تۇتقىنىمىز دەپ چىقىدۇ بۇ يەردە قىزىل دېڭىزغا. چىقىپ شۇنىڭ بىلەن بەزىلەر تۇتالمايدۇ نەچچە كۈن. بېلىق تۇتمايدۇ، بەزى تۇتىدۇ، شۇ يەردە بېلىق تالىشىپ، غەللىشىپ، ئۇرۇش چىقىپ ئولتۇرغان. ئەسلى شەرىئەتتە ئاندا چىققان بىلەن ئۆزى بەرسە، بىر گەپ بولمىسا، شېرىكچىلىكنى ئېلىش ھوقۇقى يوق ئانىڭكى. كىم تۇتقان بېلىقىنى ئۆزى تۇتىدۇ. ئەگەر مانىڭ قارماق، بېلىق تۇتىدىغان قارماق دەيمىز ئەمدى بىز. قارماق. سىز نېمە دەيسىلەر؟ قايرماق. قايماق دەيسىلەرمۇ؟ قارماقنى ماڭا ئىجارىگە، مانىڭ قارمىقى تۇتقان بولسا، شۇ قارمىقنى ئىجارىسىنى بەرسە بولىدۇ. ھە. قانچە پۇل ئىجارىگە تارتتىڭىز دەپ شۇنى ئىجارىسىنى بەرسە بولىدۇ، لېكىن بېلىق ئېلىش ھەققى يوق. ئەمما ما ئىچىدىن ھازىر بەرسە ھەدىيە قىلسا مەيلى، ئۇ باشقا. لېكىن شەرىئەتتىن مۇنداق ئۇنىڭكى ئېلىش ھوقۇقى بولمايدۇ. وكل شركة فاسدة، ئەمدى شېرىكچىلىكنىڭ باتىل بولۇش مەسىلىسى بار. مسألة بطلان الشركة. وكل شركة فاسدة. يەنى ھەر قانداق بۇزۇق شىركەتچىلىك، بۇزۇق شېرىكچىلىكنى بۇزۇۋاتىدىغان نەرسە نېمە دېگەن ئىدى بېشىدا، ئېسىڭدە بارمۇ؟ يەنى پۇل، شېرىكچىلىك بولغان پۇل، نەق پۇل بولماي، مال بولۇپ قالسا، شېرىكچىلىك بۇزۇلۇپ كېتىدۇ دېگەنتى. يەنى بولغان پۇل نەق پۇل بولماي، شېرىكچىلىك بولۇش ئۈچۈن، شەرىكەتى مۇفاۋەزە، شەرىكەتى ئەنئام بولۇش ئۈچۈن شەرت بولغان بىر نەرسە بار. ئۇ شەرت بولسا نېمە؟ نەق پۇل. نەق پۇل. نەق يەنى ئالتۇن، كۈمۈش ياكى نەق پۇل، دوللار دېگەن ۋاراق پۇل. ياكى شۇنىڭ ئورنىدا ئىشلىتىلىدىغان تىمەن، خام ئالتۇن، خام كۈمۈش دېگەن ئىدى، مەسىلەن. نەق پۇلنىڭ ئورنىدا ماڭىدىغان، ئاقىدىغان نەرسە. ئەمدى ئاينداق بولماي مال بىلەن بولۇپ قالسا، مال چىقىپتۇ، مال چىققان بولسا، بۇ شىركە فاسىدە بولىدۇ. شەرىكە فاسىدە. مۇشۇنداق ھەر قانداق پاسىد شېرىكچىلىكنىڭ ھەممىسى، فالربح فيها على قدر المال. بۇنىڭدىكى پايدا مالنىڭ مىقدارى بويىچە بولىدۇ. على قدر المال. مالنىڭ مىقدارىچە بولىدۇ. وكل شركة فاسدة. ئەمدى بۇزۇق بولغان شىركەتنىڭ ھەممىسى، فالربح فيها، ئۇنىڭدىكى پايدا على قدر المال، مالنىڭ مىقدارى بويىچە بولىدۇ. ويبطل شرط التفاضل. بۇنىڭدىكى ئارتۇق كەم زىيادىلىكنىڭ شەرتى باتىللاپ كېتىدۇ. چۈشەندىڭلارمۇ؟ يەنى شىركە فاسىدەنى، دېمەك، ئاۋۋال سۆزلەپ ئۆتتۇق. تاۋار مال بولسا، ئىككىلىسى مال چىقىرىپتۇ، مال چىققان بولسا، بۇ شىركە فاسىدە بولىدۇ. ئەمما بۇنى شىركە سەھىھنىڭ ئورنىغا ئۆتكەش ئۈچۈن چوقۇم بىرسى بىرىنىڭ 50% مېلىنى ئالسا، يەنە بىرسى يەنە بىرىنىڭ 50% مېلىنى ئالسا، شىركە سەھىھگە ئۆرۈلىدۇ دېگەن ئىدۇق ئالدىنقى دەرستە. ئەمدى بىرسى ئانداق قىلماپتۇ. شىركە فاسىدە بويىچە تۇرۇۋەرگەن بولسا، بۇنىڭدىكى كېلىپ چىقىدىغان ھۆكۈم، ئەسەر نېمە دېسە، يەنى ماۋۇ قانچىلىك مال چىققان بولسا، شۇنچىلىك پايدا ئالىدۇ، ئاۋۇ قانچىلىك مال چىققان بولسا، شۇنچىلىك پايدا ئالىدۇ. ئەمما نېمە ئۈچۈن بۇ شىركە فاسىدە بولدى دېسە، چۈنكى ئاۋۇ مېنىڭ مېلىم قىممەتتە دەپ تۇرۇۋالىدۇ. ماۋۇ مېنىڭ مېلىم قىممەتتە دەپ تۇرۇۋالىدۇ. شۇنىڭ بىلەن ھەممىسى جىق ئېلىشنى داۋا قىلىدۇ، تالاش-تارتىش كېلىپ چىقىدۇ. شۇ سەۋەبتىن بۇ يەردە جائىز ئەمەس دېگەن گەپ. مۇشۇ يەردە ئەمدى ئاشۇ مال بويىچە بولىدۇ، مال قانچىلىك بولسا پايدا شۇنچىلىك بولىدۇ. شەرت كۈچلۈك ئەمەس. ئەمما لېكىن بۇ پۇل چىقارغان بولسا، قانداق شەرتلەشكەن بولسا بولىدۇ. پۇل چىقارغان بولسا، شەرت بويىچە بولىدۇ. ماللارنى چىقارغان بولسا، مالغا قاراپ بولىدۇ. وإذا مات أحد الشريكين، ئەگەر ئىككى شېرىكنىڭ بىرى ئۆلۈپ قالسا ياكى مۇرتەت بولسا، ولحق بدار الحرب، مۇرتەت بولۇپ، دارىل ھەربكە كەتكەن بولسا، شېرىكچىلىك باكاچ بولۇپ كېتىدۇ. وليس لواحد من الشريكين، ئىككى شېرىكنىڭ بىرىنىڭ يەنە بىرىنىڭكى مېلىنىڭ زاكاتىنى ئادا قىلىش ھوقۇقى بولمايدۇ. پەقەت ئاشۇ شېرىكنىڭ ئىزنى بىلەن بولىدۇ. فإن أذن كل واحد منهما لصاحبه أن يؤدي، ئەمدى ئەگەر ناۋادا ئىككى شېرىكنىڭ ھەر بىرى ئۆزىنىڭكى ساھىبى شېرىكىگە ئۆزىنىڭكى مېلىنىڭ زاكىتىنى ئادا قىلىشقا ئىزنى بەرگەن بولسا، فأدى كل واحد منهما، ئانا، ئۇ ئىككىسىدىن ھەر بىرى مالنىڭ زاكىتىنى ئادا قىلىپ بولغان بولسا، فالثاني ضامن، ئىككىنچىسى زامىن بولىدۇ. يەنى، مەسىلەن، بىمىرزا بىلەن ئۇلانبەگ ئىككىسى شېرىككەن، مېلىمنىڭ زاكىتىنى بېرىپ قويۇڭ دەپتۇ بىرسى-بىرسىگە. بىمىرزا بەگمۇ زاكىتىنى بېرىپ بولاپتۇ، ئۇلانبايمۇ بىمىرزا بەگنىڭ زاكىتىنى بېرىپ بولاپتۇ. ئەمدى بۇ يەردە كىم تۆلەيدۇ دېسە، ئەگەر بىمىرزا بەگ ئاۋۋال بەرگەن بولسا، ئۇلانبەگ ئىككىنچى قېتىم بەرگەن بولسا، ئۇلانبەگ تۆلەيدۇ بۇ پۇلنى. بىرىنچى قېتىم تۆلەپ تۇردى مانا. ئەگەر بىمىرزا بەگ ئىككىنچى قېتىم، ئۇلانبەگدىن كېيىن ئۆزىنىڭ ئىككىنچى قېتىم تۆلىگەن بولسا، ئۆزىگە، ئۆزىنىڭكى ئۆزى تۆلەيدۇ. يەنى الثاني ضامن. ئىككىنچى قېتىم تۆلىگىنى، يەنى كېيىن تۆلىگىنى زامىن بولىدۇ. علم بالأداء الأول، ئاۋۋالقىسىنى ئادا قىلغانلىقىنى بىلسۇن ياكى بىلمىسۇن، ئوخشاش. شۇنىڭ بىلەن مەندە مۇشۇ يەرگە چىققان. سىزدىكى زىيادىسى نېمىكەن؟ عند أبي حنيفة رحمه الله وقال رحمهما الله إن لم يعلم لم يضمن. ئەمدى ئەبى ھەنىفە رەھىمەھۇللاھنىڭ كۆز قارىشى ماۋۇ. هذا هو المرجوح الراجح. ئەمما ئىككى ئىمامەين نېمە دەيدۇ؟ ئەگەر بىلمىگەن بولسا تۆلىمەيدۇ دەيدۇ. ئەگەر بىلمىگەن بولسا تۆلىمەيدۇ دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.